बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आयातिल हमल वल इरहाम। जो शख्स भी बे औलाद हो और उसकी शादी को काफ़ी अरसा दराज गुजर चुका हो और उसके पास औलाद जैसी अजीम नेमत ना हो तो वो शख्स रोज़ाना सुबह और शाम अव्वल व आखिर 11 मरतबा दुरूद पाक पढ़कर इन कुरानी आयात को सिर्फ एक मरतबा पढ़ ले या सुन ले और पानी पर दम करके खुद भी पी ले और अपनी बीवी को भी पिला दे तो इंशाअल्लाह ताला इनकी बरकत से अल्लाह करीम उसको औलाद नरीना जैसी अजीम नेमत जरूर अता फरमाएगा। अगर कोई शख्स अपनी औलाद की वजह से परेशान हो और उसकी औलाद नाफरमान या गुस्ताख हो तो वो शख्स रोजाना सुबह और शाम इन कुरानी आयात को सिर्फ एक मरतबा पढ़कर या सुनकर पानी पर दम करके अपनी औलाद को पिला दे तो इंशाअल्लाह ताला उसकी औलाद ताबेदार बन जाएगी, यानी फर्मा बरदार बन जाएगी। अगर कोई शख्स किसी परेशानी में मुब्तला हो या उस पर कोई मुसीबत आ गई हो या उसके घर में रिज़्क़ की तंगी हो तो वो शख्स इन कुरानी आयात को रोज़ाना सुबह और शाम अपने घर में बुलंद आवाज़ से चला दे और सुन ले। इंशाअल्लाह ताला अल्लाह करीम पूरी फैमिली को अपनी हिफ्ज़ व अमान में रखेगा और रिज़्क़ की फरावानी उसके घर में हो जाएगी और रिज़्क़ की तमाम तंगियाँ ख़त्म हो जाएंगी और अल्लाह करीम ऐसी ऐसी जगह से रिज़्क़ अता फरमाएगा जो उसके वहम व गुमान में भी नहीं होंगे। वीडियो को लाइक फरमा दें, तवज्जो के साथ सुने, इंशाअल्लाह बहुत फायदा हासिल होगा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। हुवल्लज़ी युसव्विरुकुम फिल अरहामि कैफ़ा यशा। ला इलाहा इल्ला हुवल अज़ीज़ुल हकीम। वल्लज़ीना आमनू मिन बअदु वहाजरू वजाहदू मअकुम फउलाइका मिनकुम व उलुल अरहामि बअदुहुम औला बिबअदिन फी किताबिल्लाह इन्नल्लाह बिकुल्लि शैइन अलीम। अल्लाहु यअलमु मा तहमिलु कुल्लु उन्सा व मा तगीदुल अरहाम व मा तज़दादु व कुल्लु शैइन इंदहु बिमिक़दार। या अय्युहन नास इन कुन्तुम फी रैबिन मिनल बअसी فإنا خلقناكم من تراب ثم من نطفة। यहाँ पर गलती हो चुकी है, हम फिर से इसको रिपीट कर रहे हैं। या अय्युहन नास इन कुन्तुम फी रैबिन मिनल बअसी फइन्ना खलक़नाकुम मिन तुराब ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج
إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا. فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى ابن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين. وهو الذي أنشأكم من نفس واحدة فمستقر ومستودع قد فصلنا الآيات لقوم يفقهون. هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا فمرت به فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين. ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. قالت يا ويلتى أألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب. قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. الله يعلم ما تحمل كل أنثى وما تغيض الأرحام وما تزداد وكل شيء عنده بمقدار. ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب. قالوا لا توجل إنا نبشرك
بغلام عليم قال أبشرتموني على أن مسني الكبر فبم تبشرون قالوا بشرناك بالحق فلا تكن من القانطين قال ومن يقنط من رحمة ربه إلا الضالون ووهبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق عليا وأقسموا بالله جهد أيمانهم لا يبعث الله من يموت بلى وعدا عليه حقا ولكن أكثر الناس لا يعلمون ليبين لهم الذي يختلفون فيه وليعلم الذين كفروا أنهم كانوا كاذبين إنما قولنا لشيء إذا أردناه أن نقول له كن فيكون والله جعل لكم من أنفسكم أزواجا وجعل لكم من أزواجكم بنين وحفدة ورزقكم من الطيبات أفبالباطل يؤمنون وبنعمة الله هم يكفرون فلما اعتزلهم وما يعبدون من دون الله وهبنا له إسحاق ويعقوب وكلا جعلنا نبيا ووهبنا لهم من رحمتنا وجعلنا لهم لسان صدق عليا ووهبنا له إسحاق ويعقوب نافلة وكلا جعلنا صالحين وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين فاستجبنا له فكشفنا ما به من ضر وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ولقد خلقنا الإنسان من سلالة من طين
ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. وهو الذي خلق من الماء بشرا فجعله نسبا وصهرا وكان ربك قديرا. رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم. والله خلقكم من تراب ثم من نطفة ثم جعلكم أزواجا وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير. هو الذي خلقكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم يخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ثم لتكونوا شيوخا. فاطر السماوات والأرض جعل لكم من أنفسكم أزواجا ومن الأنعام أزواجا يذرأكم فيه ليس كمثله شيء وهو السميع البصير. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا. واختلاف الليل والنهار وما أنزل الله من السماء من رزق فأحيا به الأرض بعد موتها وتصريف الرياح آيات لقوم يعقلون. فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم. فأقبلت امرأته في صرة فصكت وجهها وقالت عجوز عقيم. قالوا كذلك قال ربك إنه هو الحكيم العليم. فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا. ألم نخلقكم من ماء مهين فجعلناه في قرار مكين إلى قدر معلوم.
فقدرنا فنعم القادرون ويل يومئذ للمكذبين صدق الله مولانا